comment. Wah. واحد أجمعين إسلام كان يدين الإسلام كان فرمائي إسلام لا يدين من الجوار والجوار والجوار لكن لا سوى ما بسميش محمد رسول الله بندور إسلام جيم مسك والدين قاد بركة والسلام أجكال بلدان راشد الدين إيه بانشيز إسلام كبير إسلام بديش دين إسلام دين وديستني نشيل الإسلام بيبرة تراجع وبدي بديش دين الإسلام بديش تراجع كذا إسلام مدفع والتحصيل شخص يفهم أول الشخص بعد سنة وده قسم الإيمان هو جوري فرد بلا إيمان कोई इबादत कबूल नहीं होती बगैर ईमान नहीं इबादत करना पड़ता ईमान का अमल तब है कि जिससे इस्लाम का बन मापन ईमान मतलब अपने इस्लाम कलिमा वही